ݙیکھ، چھاتی ٻاہر ہووے، چھاتی ٻاہر ہووے۔ کھڑ۔ چھاتی ٻاہر کر۔ روڈ ٻہوں سارا خراب تھی ڳیا پئے، ݙیکھ سڳدو گائز، ذرا نا ٻہوں زیادہ پاݨی ہے، او چھوڑ ݙے۔ السلام علیکم ویرو، جیویں کہ تساں ڄاݨدو، میں ہاں عثمان اکرم تے اڄ جیڑھا نا موسم کافی اچھا ہے، وی آئی پی ماحول ہے، پروٹوکول ہے۔ تے اڄ جیڑھا نا اساں ویندے پیوں جم تے جیڑھا نا موسم تہاکوں ݙکھلیناں، وی آئی پی بارش والا ماحول بݨیا کھڑے، تہاکوں چیک کرویندوں، ایݙے ݙیکھو۔ روڈ تے آئے ودوں، اے جیڑھا نا میرے نانے دی جگہ ہے، نانے عاشق دی۔ او ہیں دنیا توں جیڑھا نا وفات پا ڳئن، ہوندے کیتے جیڑھا نا سارے بھراویں کوں اپیل ہے کہ دعا کریسو، اللہ تعالیٰ اوکوں جنت الفردوس وچ اعلیٰ مقام ݙیوے تے ہوندی بخشش عطا فرماوے۔ باقی آئی لو you تھی ڳئے آل فرینڈز، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، وسدے رہو، آباد رہو، اپݨے گھر رہو۔ پردیسی جیڑھے بھرا ہن، باقی آئی لو you تھی ڳیا۔ جیڑھا نا اساں ویندے پیوں ہݨ جم علی پور۔ موٹر سائیکل سارا کھڑے، بھائی آ ڳئے، ڄلدے پیوں۔ بھائی نے جیڑھا نا اے ہیندا گھر ہے۔ پرسنالٹی کوں گھروں جیڑھا نا میں چاوݨ آیا، پرسنالٹی چیک کرو بھائی دی۔ واؤ واؤ، ماشاءاللہ۔ بس چیک کرو۔ 100 روپے دا ہی ݙے سک ماموں۔ ہاں۔ پٹرول شٹرول سٹوا گھنوں، ولا ٹردے پیوں اڳوں تے علی پور دو۔ ہاں۔ علی پور جیڑھا نا بارش بہت زیادہ، زیادہ، زیادہ آئی ہے۔ چھوڑ بݨیا ودی ماما۔ کیڑھا؟ ہک نواں ٹاؤن بݨدا پئے کیا؟ او۔ ریسکیو دی ہے۔ ریسکیو دی گݙی، ریسکیو دی گݙی، ریسکیو دی گݙی۔ پاݨی کڈھیندی ودی ہے نا۔ ہاں، پاݨی۔ ٻہوں رستہ ڈھیر سارا خراب ہے۔ جبکہ جیڑھا نا بارش ہے، اے سارے علاقے گھٹ ہے، لیکن علی پور شہر دے وچ بہت زیادہ آئی ہے۔ روڈ ٻہوں سارا خراب تھی ڳیا پئے، ݙیکھ سڳدو گائز، جیڑھا نا ٻہوں زیادہ پاݨی ہے، او چھوڑ ݙے۔ او، اے علی پور the road ہے، علی پور دا۔ اے نقصان تھیا پئے گائز۔ موٹر سائیکل ہے، ٹائر تو خراب ہی ہے۔ خود موٹر سائیکل دی آشی شاشی نکتی ہے، ݙیکھو۔ کتاب والی دکان آپ یہ دعا کریسو کھلی پئی ہووے۔ اے آ ڳیوسے اساں بازار روڈ تے۔ کھڑ۔ اڳوں ہے یار، بند نہ ہووے کتاب والی دکان۔ اکثر چوک تاں یکا بند ہے۔ او مچھی فارم بݨیا کھڑے تاں۔ بند ہے۔ کتنا؟ بند ہے۔ کیڑھی ہے؟ دکان تاں بند تھی ڳیا پئے۔ اے حالات ہے ویسے روڈ دا۔ تے جیڑھی تاں دکان ہی بند ہے، اتھائیں دکان ہی، دکان بند ہے، ہݨ اڳوں تے ٹردوں۔ ٻیا کیا؟ موٹر سائیکل وی سارا خراب تھی ڳئے۔ اے حالات ہن ݙیکھو۔ بارش بہت زیادہ آئی ہے، تے نہ لنگھا ویندے نہ ٹپا ویندے، نہ لنگھا جاتا ہے نہ ٹپا جاتا ہے۔ اے حالات ہن وے، نہ ٹپ سڳدوں نہ لنگھ سڳدوں۔ بہت زیادہ بارش ہے، علی پور دے وچ تاں بہت زیادہ ہے۔ سارے جیڑھا گاؤں ہے ہوندے تاں کم ہی ہے ڈھیر ساری، اتھاں بہت زیادہ آئی ہے بارش۔ 14 اگست آ ڳئی ہے، جھنڈیاں منڈیاں لئی کھڑن، پروٹوکول ہے۔ 14 اگست اڄاں آئی کائنی، لیکن جھنڈیاں منڈیاں والی پہلے لڳ ڳئے، دکاناں شکاناں لڳ ڳئے پہلے۔ سیب گھدے سے کیونکہ جم کریندے رہندوں نا۔ بھائی کنوں بقایا گھدے پئے سیب، اے ݙیکھو امب، پروٹوکول ہے، ہک سیب گھدے سے۔ ہاں گائز، جیڑھا نا اساں سیب شیب کھا گھنوں ولا ڄلدوں جم، جم دی جیڑھا نا تک چس چویندوں پروٹوکول کھا گھنوں۔ بھائی میری انتظار کریندا کھڑے، اوکوں ونڄ تے ڄل ڄل حمزہ، ڄل۔ اے نویں بینک لڳی ہے، سندھ بینک ہے۔ واہ، بتیاں شتیاں لڳیاں پئین۔ ایف اے 2019 ہے۔ بھائی دا جیڑھا نا داخلہ کرواوݨے تے جم والے کوں سݙݨ ویندا پیاں۔ ہیلو۔ ہک منٹ ݙیوا۔ ہاں۔ ہائے۔ چل۔ گو۔ گو۔ او نو۔ چل، گو۔ شاباش۔ ہاں۔ ویٹ بہت کافی ہے یار۔ او۔ دوست میرا جو ہے نا، پہلی بار جم آیا ہے، اس لیے تھوڑا پریشان ہو رہا ہے۔ چلو، کوئی مسئلہ نہیں، ادھر آؤ اور ادھر، ادھر چلیں۔ دوسرا ویٹ۔ تھک گئے؟ تھک گئے؟ اتھاں جیڑھا نا، پہلے پہلے تیکوں ݙیندوں چھوٹا ویٹ۔ اے چا۔ اے چا۔ ہیکوں جیڑھا نا، ایݙے ݙیکھ، میں جیویں کریندا پیاں نا، ایݙے ݙیکھ۔ اے ہے سمپل۔ اے ہے، ایویں ہے، ولا اے ایویں۔ اے ہے، ولا ایویں۔ چل، مار۔ ہاں۔ چل، او بابا ہی نا۔ ہاں، شاباش۔ صحیح، صحیح طریقے مرے نا۔ Good, good. بݨسی باڈی، بݨسی۔ شاباش۔ ݙیکھ، چھاتی ٻاہر ہووے، چھاتی ٻاہر ہووے۔ کھڑ۔ چھاتی ٻاہر کڈھ۔ چل، ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ Good, good, good. چل۔ ہاں، ایویں، ایویں پراپر، ایویں صحیح، صحیح، صحیح مریندا کھڑیں۔ گڈ۔ ہاں، ایویں۔ صحیح ہے، گڈ، گڈ۔ پنج، ہاں۔ ہݨ اے جیڑھا نا پچھوں تھی ونڄ، پچھوں تھی ونڄ، ہاں۔ اے قابو پکڑ اتھاں ہتھ، ہاں۔ ہتھ قابو پکڑ، صحیح، صحیح۔ چل مار۔ پنج ہی نے مار توں۔ گڈ۔ گوݙے تلے کر، ہاں۔ چل، شروع کر۔ Good, good, good. بس تھک پئیں۔ بھائی یار۔ چل، اے جیویں ہݨ بھائی مارے، اوویں ماریں توں بھائی۔ جیویں بھائی مارے۔ ݙیکھ کھڑا، ݙیکھ۔ پراپر ایویں ݙیکھ۔ ݙیکھ۔ گڈ۔ ݙیکھ۔ اے والی جاہ بݨدی ہے، ݙیکھ۔ او، واؤ۔ یہ دیکھو بھائی، جو نا کتنا ویٹ اٹھائی کھڑے، چائی کھڑے، کتنا ویٹ۔ ہمت ہے۔ ہاں سئیں، جم توں بعد میٹر لئی پئے، چیک کرو تساں۔ عمل کائنی سی آپوں لئی پئے۔ مستری کائنی ایویں دٻی پئے۔ اݙے دو اللہ خیر کرے، لڑکیا نہ کھڑا ہووے۔ اے بھرا ہے ساݙا۔ خیال نہ لاوے ڳلیں شالا۔ بھائی کن پچھدوں، ہاں بھائی، لڑکیا کھڑا ہوسی یا بچ ویسی؟ بچ ویسی، بچ ویسی۔ بچ ویسی؟ انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ ہتھ تے شاپر ٻدھ کھڑ۔ متاں لڑکیا کھڑا ہووے، دھکا ݙے سڳوں۔ مستری منگدا پیسے زیادہ، اے آکھے بھلا میں آپ مستری بݨ وینداں۔ کنجوس دا پتر ہے۔ ولا تاراں کڈھی کھڑے۔ لا، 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 بلا۔ ہاں یار۔ تیرے کنوں نہیں لڳدا، مستری کوں سݙ نوں۔ مستری اتھاں کہیں ٻیٹھے ہن۔ پرمٹ توں سݙی نوں۔ اچھا۔ لوا لوا دکان، نہ تاں اے والا آپ مستری بݨ ویندے۔ شاباش، ہاں۔ Good, good. 3 کی گھنٹی جیڑھا نا وڄ ڳئی ہے، تے اے خود کھمبے والی تار پکڑی کھڑے۔ اللہ خیر کرے۔ قرآن دا واسطہ ہی چل ونڄ۔ ݙاݙا آیا کھڑے، ݙاݙا تے چھوڑ، چھوڑ، نہیں جھلیندا پیا۔ زندگی کنوں تھکیا ودے، پتہ نہیں کیا مسئلہ۔ السلام علیکم ݙاݙا۔ کیا حال ہے ابا؟ ٹھیک، اللہ دا شکر۔ تساں سݨاؤ۔ کھوکھا کتھے؟ کھوکھا اے ہے سائیں، سامݨے۔ تساں کیݙے ویندے پئے وے؟ میں کیا پتہ ہݨ نظر۔ ہاں، تہاکوں تاں پتہ ہی۔ تساں سڑک تے ویندے پئے وے؟ سڑک تے بس۔ بچ پئے وے؟ ہاں یار، اے کیندا پتر ہے یار؟ ہاں۔ اللہ جوانیاں ماݨے۔ ہاں، اے تاں جوانیاں ماݨن۔ ہاں، جوانیاں ماݨے، اتنا کردا ہے۔ ہاں۔ ہاں ویرو، میکوں ݙیو اجازت، نیکسٹ پارٹ ݙکھایا اڳلی ویڈیو وچ۔ باقی آئی لو you تھی ڳیا، لائک سبسکرائب مریسو۔